اللهم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ مددی میرا مولا۔ یا مولتی یا فاطمۃ اغیثینی، ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ مددی مخدومہ، مددی مخدومہ۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مل کے بلند صلوات پڑھو۔ اجازت ہے تھوڑا ٹائم۔ کافی مجمع ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو۔ عبادت دی نیت تے ٹراندے، عبادت سمجھ کے بلند صلوات پڑھو۔ اللہ، ہک ہک قدم اڳاں ونڄو، اٹھیو نیاز حسین، اتھاں بھی ہوا آندی پئی ہے۔ کوئی مجلس مک نہیں ڳئی، ختم نہیں تھی ڳئی، نیاز حسین اٹھیو۔ بسم اللہ۔ ہاں، جیڑھے پچھوں آسن، او وت ٻہہ ویسن۔ مہربانی کرو، تھوڑا جیہا رنگ بݨاون۔ ہاں، مولا معافی ݙیوے، مولا معافی ݙیوے۔ اللہ بھاویں سلامت رہو۔ کافی دیر دا منبر تے ٻیٹھا، حاضری لازمی آ، دعا دی خاطر آئے ہیں۔ اجازت ہے، میں چند منٹ اپݨا سبق سݨواں۔ بسم اللہ۔ مل کے بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين۔ مل کے صلوات۔ صل علی محمد و آل محمد۔ اجازت ہے بابا؟ مختار کوں آکھیں بیمار ہاں میں، آیا کر ترنم کر۔ بسم اللہ۔ ذکر کوں سلام کیتا کر، ذاکر کوں نہیں، ذکر کوں۔ میں بسم اللہ، شہزادہ نوکر ہاں، جتھ بھا ٻلدی اوہا جا جلدی ہے۔ بسم اللہ بابا۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، تے میں کوفے آ نہیں سڳدا، سیدا دے میں شام دا قیدی ہل ڳیا ہاں، سر تاج ٹھہا نہیں۔ نوکر ہاں۔ ایہو لفظ ہی کافی ہے رووݨ واسطے۔ بسم اللہ۔ چاچا نوکر ہاں۔ او میں شام دا قیدی ہے وا ہل ڳیا ہاں، سر تاج ٹھہا نہیں سڳدا۔ جتنے سید ٻیٹھے ہو، نوکراݨی دا پترا، باقر دا بابا روندا ہویا مٹی تے ٻہہ ڳیا آ، ویݨ کر کے آہدا ای، ݙٹھی ماء ٹردی آ بے غیرتاں وچ تے سجاد بھلا۔ ہتھ مار چھوڑ سینے تے، زندگی دا پتہ نہیں۔ میں تیرا نوکر ہاں، بسم اللہ۔ ݙٹھی ماء ٹردی آ بے غیرتاں وچ تے سجاد بھلا نہیں۔ سڳدا۔ سیدہ دے توڑے لکھ قاتل، او پیا قتل کریواں، میݙا اکبر علی۔ نوکر ہاں، سیدزادہ نوکر ہاں، بڑا سوہݨا استقبال کیتے وے۔ بابا ظفر سئیں میرے بعد میں توں ہزاراں درجے چنڳے پڑھݨ والے مداح تشریف فرما ہن۔ بابا کلیم سئیں، جمعے دا ݙینہہ ہے، نیتی نماز، ݙیکھݨا میرے پاسے، تیݙی اکھ ڄاݨے شام دے مسافر حسین ڄاݨے۔ میں آکھے جمعے دا ݙینہہ ہے، سیدزادہ مدینے دا شہر ہے۔ کہیں آدمی نے آ کے امام سجاد دے گھر دا دروازہ دک الباب کیتے۔ باقر دا بابا بھئی سجاد ٻاہر آئن، سلام علیکم سلام، اے ݙیکھ کے آہدے، چٹی ݙاڑھی آلا اندر لڳا ونڄ، امام سجاد کوں آکھ تہاݙا مہمان آیا کھڑے۔ میں قربان ہوواں امام دی، پیر مجاہد سئیں غربت توں۔ امام سجاد کوں ونڄ آکھ، بابا ظفر سئیں تہاݙا مہمان آیا کھڑے۔ ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ جتنے سید ٻیٹھے ہو روندا ہویا مٹی تے ٻہہ ڳئے، ٹھڈا ساہ بھر کے آہدے، سنڄاݨ جیکوں توں ملݨ آئیں، اوہو غریب میں ہاں۔ اس توں وݙے مصائب ہوندن، نوکر ہاں تہاݙا، بسم اللہ، جیکوں توں ملݨ آئیں، بالکل وین دے قریب ہاں، بھائی کوں ممبر ݙیواں، کوئی طولانی مجلس نہیں۔ جیکوں توں ملݨ آئیں، اوہو غریب میں ہاں۔ بابا جلدی نال گھوڑے توں لتھے، قدماں تے جھݨے، قدماں توں سر چائس، ہتھ ٻنھ کے آہدے، مولا معافی منگداں، ناراض نہ تھیواہے، میں سنڄاتا کوئی نہیں۔ اور جتنے سید ٻیٹھے ہو، ناراض نہ تھیواہے، میں سنڄاتا کوئی نہیں۔ مجاہد سئیں، میں سنڄاتا کوئی نہیں۔ امام دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی، فرمایا، اساں سید ہیں، کہیں تے ناراض نہیں سے ہوندے، تیݙا جرم نہ، جݙاں وطن تے ولا ہم، میکوں تاں میݙی بھیݨ ہی نہیں سنڄاتا۔ ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، بسم اللہ۔ جݙاں وطن تے ولا ہم، نوکر ہاں، نوکر ہاں، بسم اللہ۔ نوکر ہاں، تہاݙے ٻچیاں دی حیاتی ہووے۔ جݙاں وطن تے ولا ہم، میݙی بھیݨ ہی پردے بݨا کے لنگھ ڳئی ہئی۔ ناں کیا ہئی؟ آہدے ابراہیم۔ کتھوں آئیں؟ کوفے توں۔ کئیں بھیڄا؟ تہاݙے نوکر مختار۔ سیدزادہ نوکر دا نام آیا، فرمیندن، بخت اقبال سلامت راہوس، ٻچیاں نال آباد ہووے، وݙی زندگی ہووس، بے شک نوکر ودا سݙواوے، میݙا تاں چاچا ہے۔ سنبھلدا، سنبھلدا، میں تیݙا معیار ڄاݨدا، میں تیݙے معیار دی ذاکری کھڑا کریندا، بسم اللہ۔ بے شک نوکر ودا سݙواوے، میݙا چاچا ہے، ساݙا محسن ہے، کیا حال ہے؟ آہدے سلام پیا ݙیندا آوے تے آہدا پیا آوے، جݙاں 12 محرم کوں ملے ہاسے، تساں قیدی ہاوے، میں قیدی ہم۔ اڄ میݙیاں قیداں چھٹ ڳئی ہن، میݙے کول بخت ہے، تخت ہے، شاہی ہے، مولا مدینہ چھوڑ کوفے آ، توں ٻہہ تخت تے، میں تیݙی نوکری کراں۔ ظفر سئیں، میں نوکراݨی دا پتر ہاں، ݙردا کھڑاں، سطر بڑی اوکھی ہے، توں ٻہہ تخت تے، سیدزادہ میں تیݙی نوکری کراں۔ ہائے شجاع آباد آلے، تخت دا نام آیا، بچا ہویا خون جگر دا اکھیں توں لڑھ پیا۔ آواز آندی ہے، جیڑھے ویلے واپس ونڄے نا، چاچے کوں کلہی جاہ تے گھن ونڄے، اوکوں آکھیں بھتریجا پیا آہدا وی، میں اوں جاہ تے ٻہہ سڳداں جیندے سامݨے میݙیاں ماواں کھڑیاں رہیے۔ الحمدللہ، الحمدللہ، یا مخدوم، میں اوں جاہ تے، بسم اللہ، تہاݙے ٻچیاں دی حیاتی ہووے، میں اوں جاہ تے ٻہہ سڳداں جیندے سامݨے میݙیاں بھیݨاں نروار ݙیندیاں رہین۔ میݙی 4 سالاں دی بھیݨ، جیندی اڄ شہادت منائی ٻیٹھے ہو، ہک پیر چیندی ہے، ٻیا رکھیندی ہے، ویݨ کر کے آہدی ہے، سجاد، اڄ میں چوکھا کھڑنا ہے۔ بابا سئیں، اے روندا ہویا، دین وݙا اوکھا ٻچہ ہے۔ دین تے بڑا خرچ ہے آل محمد دے گھرانے دا، سیدو تہاݙا بڑا نقصان ہویا ہے۔ اے روندا ہویا بابا ظفر سئیں مختار دے کول آیا۔ مختار پچھے، کیا حال ہے میرے امام دا؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، کے ݙساں، رت نہیں سی رکدی۔ ݙاڑھی چٹی ہو ڳئی اس، کمر نون وانگوں جھک ڳئی اس۔ ہتھ ٻنھ کے آہدے، میں تیݙا نوکر ہاں، منت کرینداں، شہدائے کربلا دے بدلے گھن، قاتلاں دے سر بھیڄ مدینے، وعدہ نمی کریندا، ہو سڳدے متاں غریب دا رووݨ گھٹ تھی ونڄے۔ او رت روندے، وارو واری بابا، اتھائیں مصائب دی دنیا دا سیدزادہ، ٻہوں وݙا لفظ آہداں۔ وارو واری اے سر چا کے آندا رہیا۔ مجاہد سئیں پنجویں دفعہ سر چا کے ٹرے۔ آہدے، میں جنگل اچوں آ گزراں، اچانک میری نگاہ چند سالاں دے ٻچے تے پئی ہے، جیندے کپڑے پھٹے ہوئے ہن، پیریں نعلین کوئی نہیں۔ کریم سئیں ہݨ دعا کریسو۔ آہدے، ٻچے میکوں ݙٹھے، ݙیکھ کے ݙر کے دوڑے۔ میں گھوڑے تے سوار ہم، او پیدل ہا۔ میں پاݨی پیتا ہویا، اللہ ڄاݨے کتنا ݙینہاں دا تسا۔ بابا سئیں آہدے، میں گھوڑا بھڄایا ہے۔ جتنا دوڑ سڳدا ہا دوڑے۔ آخر کار جیڑھلے میں کول آیا، گھوڑے توں لتھا، پکا منہ کر کے آکھیم، اے ݙسا ذات دا کون ہے؟ ظفر سئیں وی نکے نکے ہتھ ٻنھ کے آہدا، مار یا معاف کر، ہاں سید۔ ڈھا مار کے آہدے، الامان، اڄاں وی رلدے ودے وے۔ ہتھ مار سینے تے، زندگی دا پتہ کوئی نہیں۔ آہدے، الامان، بسم اللہ بابا، اڄاں رلدے ودے وے۔ یا مخدومہ، بی بی قبول فرماویں۔ آہدے، اڄاں رلدے ودے وے۔ آہدے، میں حوصلہ ݙتے۔ میں آکھے، گھبرا نہ، میکوں اپݨا نوکر سمجھ، میکوں اپݨا غلام سمجھ۔ میں پیا وینداں مدینے، آکھیں تاں امام سجاد ملاواں۔ کوفے ڄلے مختار تخت تے موجود ہے، ٹھڈا ساہ بھر کے آہدا، چاچا، میں کوئی کلھا ہاں؟ آہدے، میں آکھے، ٻیا کون نال ہے؟ آہدا، ترائے بھیݨاں، ہک اجڑی ماء۔ رووݨ واسطے سئیں آزاد ایہو لفظ ہی کافی ہے۔ چاچا نوکر ہاں، بسم اللہ۔ ترائے بھیݨاں، ہک اجڑی ماء۔ آہدے، میں آکھے، واتی گھبرا نہ، تساں گھوڑے تے سوار تھیوو، میں پیدل بھڄدا ویساں۔ ظفر سئیں آہدے، میں آکھے، گھوڑے تے سوار تھیوو، میں پیدل بھڄدا ویساں۔ ایہو لفظ آکھیم، میݙیاں عزت آلیاں ماواں بھیݨاں۔ آہدے، روندا ہویا مٹی تے ٻہہ ڳئے، ویݨ کر کے آہدے، زخم نہ ݙکھا، نہ میݙی ماء دی چادر ہے، نہ میݙیاں بھیݨاں دے برقعے ہن، چھیواں مہینہ اے، جنگلاں دے پندھ ودے کرے۔ یا مخدومہ، یا مخدومہ۔ بس مکئی کھڑا، ویݨ کریندا، بھائیاں کوں ممبر ݙیواں۔ بابا سئیں، امام حکم ݙتے، ویݨ دے قریب آ، اڄ رات مہمان رہ ونڄ، میں تیرے نال ضروری ڳل کرݨی ہے۔ حکم امام آ، بابا کلیم سئیں رہ پئے۔ صبح ہوئی ہے، ہتھ ٻنھ کے آہدے، مولا رات ہی ٹکائے وے تے ڳالھ ہی نہیں وے ݙسی۔ سید آہدے، یار کیویں ݙساں، میݙی غیرت گوارا نہیں کریندی۔ مولا اجازت۔ فرمیندے، جیڑھے ویلے واپس ونڄیں، چاچے کوں کلھی جاہ تے گھن ونڄیں، اوندے ڳل اچ ٻانہہ چا پاویں، اوکوں آکھیں، بھتریجا پیا آہدا ہاوی، پہلے جتنے سر بھیجے نی، تیݙے حق دعا کیتی ہیسے۔ میں تیݙی منت کرینداں، کوشش کر ہرمل دا سر بھیج، متاں میݙی ماء چھاں تے ویندی ہووے، متاں میݙی ماء ٹھنڈا پاݨی پیندی ہووے۔ اے واپس بابا ظفر سئیں مختار دے کول آیا، ایہو حال سیدزادہ ݙتس۔ رڄ رُنے مختار، ہائے او سائݨ دا تسا ٻچڑا۔ بھائی جان تھوڑا جیہا آسان کریں مائیک دا آواز۔ ہائے او سائݨ دا تسا ٻچڑا، ہائے او سائݨ دا مولی نہ ملیندا ٻچڑا۔ 120 جواناں کوں بابا سݙیس، آہدے ہک رات دی مہلت ہے وے، رسیاں جکڑ کے میرے دربار لے آؤ۔ شجاع آباد والے فوج چڑھ پئی، ساری رات ایں ہرمل کوں ڳلیندے رہے، رسیاں جکڑ کے تخت دے سامݨے آ کھڑائے نے۔ سیدزادہ مختار دی دید پئی ہے، تخت چھٹ ڳئے۔ ہݨ دعا فرمیسو، تخت چھٹ ڳئے۔ ہرمل دے کول آیا، منہ تے تماچا مار کے آہدے، او ظالم، حیا نہ آیا وی، منگا تاں ہک گھٹ پاݨی ہس۔ ݙو دریا واہندے پئے ہن، گھٹ پاݨی دا ݙیو ہا، دریا نہ کھٹ ونڄن ہا۔ ظالما، جیڑھی ماء دا 18 سالاں دا مارے وے، ہݨ جھولیاں پھیلا، رل کے خیرات ونڈدے ہیں۔ جیڑھی ماء دا 18 سالاں دا مارے وے، او ماء ہی چھاں تے ٻیٹھی ہے۔ جیندا 13 سالاں دا مارے وے، او ماء ہی چھاں تے ٻیٹھی ہے۔ آہدے کیڑھے انداز نال؟ اصغر کوں تیر مارا وی، ماء نہ جیندی ہے، نہ چھاں تے ویندی ہے، نہ پاݨی پیندی ہے۔ ہݨ جھولیاں پھیلا، کوشش کر تیری ہنج آوے۔ ماء نہ پاݨی پیندی ہے، ویݨ کر کے رو رو کے آہدی ہے، پیا فجر دا تارا ہے وہ چڑھسی اصغر، او پائے مرغ ٻلیسن ٻولی، او ماء مول ٻدھا۔ نوکراں، نوکراں، سید نوکراں، بسم اللہ، بسم اللہ مکئی کھڑا۔ آواز آندی ہے، ظالما، کیڑھے انداز نال اصغر کوں تیر مارا وی؟ میݙیاں ماواں بھیݨاں، تساں مکاݨ ݙیوائے اصغر دی ماں کوں۔ سیدزادہ، اے ظالم دا ٻچہ ݙیکھ کے آہدے، مختار، پیشی دے ٹائم جیڑھا میں اصغر کوں تیر مارا ہئی، ایݙا وزنی تیر ہا، اصغر دا توں سائݨ دے ہتھ وچ نہ ہوندا۔ آہدے جیڑھے پاسے تیر ونڄیا، او صغیر نال ونڄ۔ نوکراں، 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 بڑی روحانیت ہے۔ آہدے جیڑھے پاسے تیر ونڄے ہا، صغیر نال ونڄے ہا۔ میݙیاں ماواں بھیݨاں، آہدے مختار، جیڑھے ویلے تیر کوں چھک ݙیندا ہم، کالی قنات ہل ویندی ہئی، ویݨ آندا ہئی جنگ ہوندی ہے نال۔ او جواناں دے، او معصوم تے کوہات جوان نہیں نوکر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ آخری ویݨاں تے آ ڳیاں۔ آواز آندی ہے، ظالما، ایݙا ظلم۔ 120 جواناں کوں سݙائس، آہدے جلدی کرو، سر قلم کر ݙیو۔ بابا ظفر سئیں، سر قلم ہویا، جوان سامݨے آئن، ہتھ ٻنھ کے آہدن، مختار، پہلے جتنے سر بھیڄن ابراہیم چا ویندا رہیا ہے، منت کریندے آئے، سر آپ چا مدینے لڳا ونڄ، امام سجاد کوں آکھ ماء کوں پاݨی پلاوے۔ ہائے او میرا اللہ، ماء کوں پاݨی پلاوے، ماء کوں چھاں تے گھن ونڄے۔ سید ٻیٹھے ہو، اے روندا ہویا مدینے امام دے کول آیا ہے۔ آہدے مولا، پہلے جتنے سر بھیڄم دعا کیتی ہے وے، جیڑھا ہݨ سر گھن آیاں، دعا کرائے، ایندی قیمت گھنساں۔ کلیم سئیں، قیمت دا نام آیا ہے، باقر دا بابا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ سید آہدے چاچا، او سوچ کے منگے، میکوں شام کھا ڳئے۔ نوکراں، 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 بسم اللہ۔ آواز آندی ہے، سوچ کے سوال کریں، میکوں شام اڄاڑ چھوڑے۔ آہدے منگدا ایہو کجھ ہاں، سر چا کے اندر لڳا ونڄ، ماء کوں آکھ چھاں تے ونڄے، ٹھنڈا پاݨی پیوے۔ سید آہدے تیݙی کیا مرضی ہے، او سانگا مک ونڄے، جیکوں میں ماء سݙینداں۔ میݙیاں ماواں بھیݨاں، ہݨ تساں مکاݨ ݙیو اصغر دی ماء کوں۔ ظفر سئیں، امام روندا ہویا ماء دے کول آیا، آواز آندی، اماں، او چاچا مختار آیا ٻیٹھا ہے۔ نوکراں، میں تیݙا نوکر ہاں۔ آواز آندی، اماں، کلھا نہیں آیا، ہرمل دا سر گھن آیا ہے۔ آہدا ٻیٹھے ماء کوں آکھ چھاں تے ونڄے۔ بی بی آہدی ہے، سجاد، چھاں تے ویندی آں، پاݨی پیندی آں۔ آہدی ہے، امام، میݙے نال ہک وعدہ کر۔ اماں، کیڑھا وعدہ؟ آواز آندی ہے، سجاد، اڄ توں بعد رت نہ روویں۔ سید آہدے، اماں، میں بڑی کوشش کیتی ہے، رت رک ونڄے، رت رکیندا، میکوں شام دا بازار نظر آندا ہے، او وقت یاد آندا ہے، میݙی ماء دی چادر کوئی نہ آئی ہے، ویݨ کر کے آہدی ہے، اکھ بند نہ کر، او قرآن سݨا، او کراں میں بازار۔ معزز سامعین، اطمینان نال تشریف رکھو۔ اے ہن جمیل حیدر کمیلی، ہݨ جناب دے سامݨے عامر عباس سمندواݨہ، قمر عباس سمندواݨہ، خوشبو لیاقت حسین سمندواݨہ، انہاں دے بعد زوار سجاد حیدر کمیل، سجاد حیدر حمڑ صاحب او خطاب فرمیسن، انہاں دے بعد تقی عباس خان قیامت او خطاب فرمیسن۔ انہاں توں بعد علامہ عون عباس نقوی آف ملتان، انہاں توں بعد غلام عباس میثم آف ملتان، انہاں توں بعد سید عدنان صابر آف بیل، انہاں توں بعد غلام عباس خان بلوچ۔ اڄ دی مجلس دے آخری مداح اہل بیت سید جلیس حیدر کاظمی صاحب، شبیہ تابوت معصومہ بنت الحسین مستورات اچ برآمد ہوسی اور ماتمداری ہوسی، زنجیر زنی ہوسی، لنگر نیاز ہوسی۔ اے مومنین تھوڑا جیہا اڳاں آ ونڄو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ نصیب ہووے خدا چماوے، شہید و کربلا دا روضہ۔ نصیب ہووے خدا چماوے، شہید و کربلا دا روضہ، مگر عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا روضہ۔ جگر محباں دا ٹھار ݙیندے نجف علی مرتضیٰ دا روضہ۔ توں جیں جنت ݙیکھݨی ہئی، توں ݙیکھ مولا رضا دا روضہ۔ قاری القصائد شہنشاہ مسدس سفیر عزا قمر عباس سمندواݨہ، بآواز بلند صلوات۔ جی، زندگی دراز ہووے۔ مولا زندگی کرنے۔ التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ دعا ہے مالک اللہ تہاݙا ٹرا ہویا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ حاضرین دے وچ کوئی بیمار ہے، مالک شفائے کلی عطا فرماوے۔ ٻانہیاں دے رزق مال اچ برکت عطا فرماوے۔ مالک بابے اور دے گھر تے اپݨی رحمتاں نازل فرماوے۔ بابے توقیر شاہ دی والدہ بیمار ہن، مالک شفائے کلی عطا فرماوے۔ اگر کوئی ہور بیمار ہے، مالک شفائے کلی عطا فرماوے۔ پہلی تے آخری دعا ہے، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرماوے۔ گنہگار اکھیں زیارت توں مشرف ہوون۔ ایسی صلوات پڑھو کہ 14 راضی ہو جاویں۔ صلوات پڑھݨ نال انسان دے گناہ معاف ہوندن۔ تہاݙے تے میرے چھیویں امام کولوں پچھیا ڳیا، اللہ نے زبان کیوں بݨائی؟ انہاں فرمایا، صلوات کݨ بݨوائی۔ صلوات ایسی پڑھو کہ 14 راضی ہو جاون۔ کافی دیر منبر تے ٻیٹھاں، گھر میرا سمندواݨہ اچ ہے، ذاکر زوار لیاقت حسین سمندواݨے دا پوتاں جی۔ اس منبر تے میرا پہلا چانس ہے۔ ہر منبر تے آہدا رہناں، انجے پڑھساں جیویں نمازی نماز پڑھدا ہے۔ اگر میرا حق بݨے، تساں اچھا میزبان بݨنا ہے، کیونکہ میزبان دا حق ہوندا ہے اپݨے مہمان دی حوصلہ افزائی کرے۔ تساں میرے نال تھوڑا تھوڑا ٻولݨا ہے، مینوں پتہ لڳسی جتھے تساں میرے نال ٻولیسو میں منبر چھوڑ ݙیساں۔ صلوات بآواز بلند پڑھو، نوکری شروع کر۔ جیڑھے نہیں ٻولے، اس ذکر اچ آ ونڄݨا عبادت، آ کے ٻہہ ونڄݨا عبادت، ٻہہ کے ساہ لوݨا عبادت۔ سوال تہاتے کریساں، جیڑھے ذکر اچ آ ونڄݨا عبادت، آ کے ٻہہ ونڄݨا عبادت، ٻہہ کے ساہ لوݨا عبادت، اس ذکر اچ ٻولݨا کیݙی وݙی عبادت ہے۔ تہاݙے تے میرے چھیویں امام کولوں ہک بندے سوال کیتا، عرض کر کے آہدا، مولا اللہ نے زبان کیوں بݨائی؟ توجہ ہے؟ چند منٹ دا فضائل، اوہدے بعد تہاݙے مزاج تساں میرے نال ملاوݨا ہے، اوہدے بعد جناب نوں چار پنج قصیدے کٹھے۔ توجہ ہے جی؟ اللہ نے زبان کیوں بݨائی؟ امام نے الٹ اوہدے تے سوال کیتا، بھئی تیرے نزدیک اس دا بہترین استعمال کیا ہے؟ آہدا مولا بہترین استعمال، جیڑھے ویلے کوئی شے کھاواں، زبان ٹیسٹ ݙسدی ہے، کھاݨے نمک زیادہ یا کم، کھاݨے سپائس زیادہ یا کم۔ اس لے امام نے تکیے دی ٹیک چھوڑ کے فرمایا، الذی نفسی بیدہ، قسم ہے اس ذات قدرت دی، جس ذات قدرت دے ہتھ اچ میں جعفر صادق دی جان ہے۔ اللہ نے بندہ مومن دے اندر زبان دنیا دے ذائقے چکھݨ کاݨ نہیں رکھی، میرے دادے علی دی فضیلت اچ ٻولݨ واسطے۔ چند سطراں توں بابا جی نوکری دا آغاز کرݨا چاہناں، تھوڑا جیہا ماحول بہتر ہو ڳیا ہے تے گرمی نوں تساں دور کر کے میں جناب نوں قصیدہ سݨاوݨے، جیڑھی ساری گرمی او دشمن علی دے گھر ونڄ پووے۔ توجہ ہے جی؟ جس کی ہر ایک نماز میں حیدر کا نام ہے۔ میں ݙر کے نہیں آہدا کھڑا، باوضو منبر تے کھڑا، تے سئیں دا ذکر قرآن توں گھٹ کوئی نہیں، بندہ نہ ٻولے، اوہدے عقیدے دی بات ہے۔ سر چاؤ تے نوکر والے پاسے ویکھو، جس کی ہر ایک نماز میں حیدر کا نام ہے، وہ ذات کا کوئی بھی ہو اس کو سلام ہے، اور ایک بار بھی علی پہ جو بھونکا ہو عمر میں، اس شخص کی نماز جنازہ حرام ہے۔ اتنا مجمع ہے تے نعرہ پچا ڳئے ہو خیر ہونے۔ صلوات بآواز بلند پڑھو، میں قصیدہ سݨاؤں۔ پھر بھی صلوات تلاوت کرو۔ پڑھیے قصیدہ، سرد پروگرام میں۔ اے سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ اڳے میں آکھیا ہر بندہ نہیں ٻول سڳدا۔ سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ سخی، ہتھ اچے کرو، حیدری۔ حسن لال نوں خط لکھیا ہے، سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے۔ میں لکھیا ہے دین ناموس، میرا سردار آ جلدی۔ کیا بات ہے، مولا زندگی۔ سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے، سخی لجپال نوں خط لکھیا ہے، حسن دے لال نوں خط لکھیا ہے، سخی لجپال نوں خط لکھیا ہے۔ چلو، توجہ ہے؟ تھوڑا تھوڑا ٻولݨا، نیاز مولا، سر چاؤ، بیدار ہووݨا۔ میں لکھیا ہے دین، میرا سردار آ جلدی۔ میں لکھیا ہے دین دا محسن، میرا سردار آ جلدی۔ اے خط وچ اپݨے ہادی نوں، میں لکھیا ہے مولا مہدی نوں۔ اے خط وچ، سر چاوݨ واسطے۔ ودے مونجھے ہاں تیرے لئی، میرا سردار آ جلدی۔ شعر سݨاواں، ہلالے مولیں دا ہاں ٹھر جاوے۔ اڄاں وی بابا جی چند بندے ہن جیڑھے ہلے ہی نہیں۔ شعر سݨاواں، ہلالیاں مولیں دا ہاں ٹھر جاوے۔ سر چاؤ تے نوکر آلے پاسے ویکھو، نہ کینوں کوئی ݙر ہووے، علم تیرا گھر گھر ہووے، نہ کینوں کوئی ݙر ہووے، علم تیرا گھر گھر ہووے۔ ٹرن شیعہ سنی رلے، ٻلن ݙیوے علماں تھلے، ٹرن۔ زندہ باد، کیا معیار ہے یار تہاݙا۔ ٹرن شیعہ سنی رلے، ٻلن ݙیوے علماں تلے۔ میں لکھیا ہے دین احمد دا علمبردار آ جلدی۔ تہاݙے ٻولݨ توں میں قصیدہ چینج پیا کرینا۔ صلوات بآواز بلند پڑھو۔ حق علی مولا۔ اے حق علی مولا علی، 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 حق علی مولا علی، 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 حق علی مولا علی۔ تھوڑا تھوڑا بیدار ہوݨا نیاز مولا، توجہ میرے پاسے، ہتھ اچا کرو، حلالی موالی حیدری۔ فرد ثانی تے عقیدت دی ونڈ کرݨا چاہنا، شجاع آباد دے عزادار سر چاؤ۔ علی توں کیویں ایمان والا ہے جو کل ایمان بھل ڳیا ہے۔ قرآن تینوں سارا یاد ہے، توں وارث قرآن بھل ڳیا ہے۔ زندہ باد۔ ہتھ اچے، حیدر، حیدر، حیدر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ زندہ باد۔ کوئی تشریح نہیں، تھوڑا تھوڑا بیدار ہوݨا نیاز مولا۔ توں نیکیاں دا وعدہ کرنا ہے تے حج دا ارادہ کرنا ہے، توں گھر نالوں مکے جا کے عبادتاں وی زیادہ کرنا ہے، توں اجوا کھجور کھانا ہے، تے چکر وی سارے لانا ہے، زیارتاں وی ساریاں کریں، دیوار دا نشان بھل ڳیا ہے، جو کعبہ تینوں بڑا یاد ہے، علی دا اتھے آݨ بھل ڳیا ہے۔ کیا بات ہے، زندہ باد۔ ہتھ اچا کرو، حیدری۔ تھوڑا تھوڑا بیدار ہوݨا نیاز مولا۔ علی سقیفہ وچ رولا پے ڳیا، نبی دا دفن یاد نہیں، تے 11ویں دا دن یاد ہے، مباہلہ دا دن یاد نہیں، نہ احد بدر یاد ہے، نہ فاتح خیبر یاد ہے، کہ جنہاں تیرا دین پالیا، خدیجہ دا احسان بھل ڳیا ہے، حلیمہ تینوں بڑی یاد ہے، توں کیوں عمران بھل ڳیا ہے؟ یار، اس توں وݙے لفظ نہیں ہوندے، تیری مرضی دی ڳل ہے۔ کیا بات ہے۔ وت پڑھیے، اڄاں وی چند بندے نوں سمجھ نہیں آئی۔ میں وت ڳل کرنا، حق علی مولا علی، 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 حق علی مولا علی، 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 حق علی مولا علی، علی، علی۔ آخری بندہ تائیں سر چاؤ۔ حق علی مولا علی، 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 حق علی مولا علی، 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 علی۔ سقیفہ وچ رولا پے ڳیا، نبی دا دفانے یاد نہیں، تے آرمی دا ݙینہہ یاد ہے، مباہلہ دا ݙینہہ یاد نہیں، نہ احد بدر یاد ہے، نہ فاتح خیبر یاد ہے، کہ جنہاں تیرا دین پالیا، خدیجہ دا احسان بھل ڳئے، حلیمہ تینوں بڑی یاد ہے، توں کیوں عمران؟ راضی ہو؟ صلوات بآواز بلند پڑھو۔ بس آخری قصیدہ، اوہدے بعد جناب نوں چند منٹ ذکر مصائب۔ صلوات بآواز بلند پڑھو، میں قصیدہ سݨاواں۔ اے بخت جڳاوݨ والے علی دے سݨ لال ہن، او بخت جڳاوݨ والے علی دے سݨ لال۔ جنہاں یار سمجھ آندی پئی ہے، او تاں ٻولن نا۔ بخت جڳاوݨ والے علی دے سݨ لال ہن، بخت جڳاوݨ والے علی دے سݨ لال ہن۔ او قسم مینوں 14 دی، قسم مینوں 14 دی، او تے پاک محمد دی، او مہر تے ٻاہوݨ والے علی دے سݨ لال ہن۔ مکرر، بسم اللہ۔ سارا دا پروگرام میں وت پڑھاں۔ بخت جڳاوݨ والے علی دے سݨ لال ہن، بخت جڳاوݨ والے علی دے سݨ لال ہن۔ قسم مینوں 14 دی، قسم مینوں 14 دی، او تے پاک محمد دی، او مہر تے ٻاہوݨ والے علی دے سݨ لال ہن۔ کئی بندے نمازاں ڈھیر پڑھدن جو اللہ ملے، جنت ملے۔ آ حسین دا ماتمی چھوٹا جیہا عزادار ذاکر ہووݨ دی حیثیت نال ݙسݨا چاہنا جو اللہ تینوں ملݨا کتھوں ہے، جنت کتھوں لبھݨی ہے۔ سر چاؤ تے نوکر والے پاسے ویکھو۔ او ملا تیری مت، توں کیتی ودا جنت تیاری۔ او ملا تیری مت، تینوں سمجھ آندی پئی یار؟ توں کیتی ودا جنت تیاری۔ آہا، توں کیتی ودا جنت تیاری۔ او جنت ونڈاوݨ والے علی دے سݨ لال ہن۔ بسم اللہ۔ پڑھدا پیاں ہر قیدی دا کوئی جرم ہوندا ہے۔ بڑا پڑھ لیا، شالا ماں حسین دی تو ہتھ راضی ہو جاوے۔ ہک دکھ پڑھنا ہے، ہر بندہ حسین دے غم وچ نہیں رو سکدا۔ اپݨے دل نوں قبر حسین بݨا کے ٻہو، میں وین کرنا ہے۔ پڑھدا پیاں ہر قیدی دا کوئی جرم ہوندا، تے بے جرم دا نام سجاد گھن ماواں آ ڳیا ہے۔ وا شام دے وچ تے عباس دے قتل دے۔ ماں حسین دی راضی ہو جائے۔ لکھ وار آکھ، ہتھ نہیں جوڑنے۔ ماں حسین، لکھ وار بابا، ہتھ نہیں جوڑنے۔ لکھ وار آکھاں، لکھ وار۔ ہر قیدی دا کوئی جرم ہوندا، تے تے بے جرم دا نام سجاد ہے۔ گھن ماواں آ ڳیا شام دے وچ تے عباس دے قتل دے۔ سݨسیں ویݨ جنہاں گھراں تئیں رووݨا ہے۔ ہر عزادار دا لکھ لکھ وار آکھاں، ہتھ نہیں جوڑنے، لکھ وار آکھاں، ماں حسین دی راضی ہو جاوے، لکھ وار آکھاں۔ سیدہ دے ہݨ کوئی نہیں وارث، بے وارثاں دا کیتی کئی واری فریاد۔ سیدہ دا ہے میرے پتر کوں بے شک قتل چا کر، میݙی بھیݨ چا کر۔ سیدہ دا میݙی بھیݨ شام دے آکھیس۔ واہ واہ۔ ٹھہر بیٹھا ہے۔ لکھ وار آکھاں جی نوکراں، ہتھ نہیں جوڑنے، ماں حسین دی راضی ہو جاوے، لکھ وار پڑھ ݙیواں۔ ہر قیدی دا کوئی جرم ہوندا تے بے جرم دا نام سجاد ہے۔ آہدے پئن، ݙوہاں پیو پتراں کوں آکھیس رہا کر چا، جیڑھے رووݨ دی نیت تے ٹر آئے ہو۔ لکھ وار آکھاں، امیر بندہ جیڑھا غیور امام دی غربت تے ہائے نہیں کر سڳیا۔ پڑھدا پیاں، ہر قیدی دا کوئی جرم ہوندا تے بے جرم دا نام سجاد ہے۔ گھن ماواں آ ڳیا او شام دے وچ تے عباس دے قتل دے۔ بزرگو، ماواں دھیاں راضی ہو جاون، شالا حسین دی ماں راضی ہو جاوے۔ میں تاں ہتھ لکھ وار آکھاں، لکھ وار آکھاں۔ ہݨ کوئی نہیں وارث، بے وارثاں دا کیتی کئی وارے۔ واہ واہ، ماں حسین دی راضی ہو جاوے، لکھ وار آکھاں۔ میݙے پتر کوں بے شک ہاں قتل چا کر، واہ میݙی بھیݨ چا کر۔ اڄاں وی کئی عزادار جیڑھے امیر بݨ کے سݨدے ٻیٹھے۔ جیڑھے ویلے میں مصائب پڑھنا، عزادار نہیں روندے۔ وت مینوں اپݨے آپ نوں ݙسݨا پئے وے، ذاکر قمر عباس، کوئی کیوں رووے، کہیں دیاں رلیاں جو کوئی رووے۔ جئیں دیاں رلیاں اڄ وی قبر اچ خون ودا روندا۔ ہک ویݨ پڑھیا ہے، ہک ویݨ ہور پڑھنا ہے، ماں حسین دی راضی ہو جاوے۔ بھائی جان قاتل آندے رہن، اپݨا اپݨا جرم ݙسدے رہن، انعام ملدا رہے۔ آخر تے ہک قاتل آیا، آہدا مینوں انعام ڈھیر چاہیدا ہے۔ اے ویکھ تاں سہی، ݙسا تاں سہی، اس گڈھڑی دے وچ کیا ہے؟ ویکھ کے آہدن کتا۔ اس لے ہسیا ہے۔ ظالم آہدا شبیر دے سر توں او قیمتی ہے، جیڑھی گڈھڑی کھول وکھائی ہے، او ایندے وچ اے چادر عالیہ دی، اساں نیزیاں نال۔ آہدے آئن لہا باغی دیاں بھیݨاں۔ سارے ماتم کرو یار، لکھ وار پڑھاں، کربلا ہے، کربلا ہے، لکھ وار پڑھ ݙیواں۔ آخر دے قاتل آئے، آہدا مینوں انعام ڈھیر چاہیدا ہے۔ اے ویکھ کے آہدن ݙسا تاں سہی اس گڈھڑی دے وچ کیا ہے؟ کمینہ ہسیا ہے۔ ظالم آہدا شبیر دے سر توں آ قیمتی ہے، جیڑھی گڈھڑی کھول وکھائی ہے، ایندے وچ اے چادر عالیہ دی، اساں نیزیاں نال۔ آہدے آئن باغی دیاں بھیݨاں آ ڳئین۔ سارے ماتم کرو یار۔ جتنے کوئی ٹر آیا دعا کرے نا، شالا دھیاں پتراں نال وسدا رہوے۔ ہک ویݨ کرنا ہے، جیڑھے رووݨ ٹر آئے ہو۔ شجاع آباد دا وسدا عزادار، جتنے مجلس حسین اچ آئے ٻیٹھے ہو، جیڑھے ویلے گھر ونڄے اپݨے جندرے ونڄ کھولے، جیڑھے ویلے گھر ونڄے تیری دھی دے سر تے چادر ہووے، وت شام والے پاسے منہ کیتا کر، شام والے پاسے منہ کر کے آکھیا کر، علی دی دھی تیرے وݙے سالے آپ تاں منگدی ٹر ڳئی ہے میریاں دھیاں نوں۔ واہ واہ، واہ واہ، سارے، سارے لکھ وار ہتھ پکڑ لو نیاز مولا، لکھ وار آکھاں۔ آکھیا کر علی دی دھی، تیرے وݙے ظالم، آپ تاں منگدی ٹر ڳئی ہے، میریاں دھیاں نوں کرائلی۔ جیڑھے عزادار ٻیٹھے ہو، سیدزادہ مور شدہ ویݨ کرݨا چاہنا، پتھر دل دا میں ضامن نہیں۔ اڄ دی مجلس وچ میرے نال ترے وعدے کرو۔ پہلا وعدہ، جے علی ولی اللہ دا قائل ہے، بھل کے کہیں چھوٹے ٻال نوں نہ مارے۔ ݙوجھا وعدہ، جے ٻال نوں مارے سہی، بھل کے کہیں ٻال نوں منہ تے نہ مارے۔ وݙا بندہ چھوٹے ٻال نوں مارے، او لڑ تاں نہیں سڳدا، اپݨے نکے نکے ہتھ نال اپݨا منہ لکیندا ہے۔ کیوں ودے رونے آئے؟ کربلا توں لے کے شام تائیں جیڑھے ویلے بابے دا قاتل مریندا ہئی، میری سائیں دے ہتھ پچھے ٻدھے ہوئے ہن۔ کربلا منہ کر کے آہدی ہئی، کلھی ودی مریندی ہاں، میݙے چھڑاوݨ آلا۔ آہدی ودی ایݙی غریب آ ڳئی ہاں، میݙے ضامن مک ڳئے۔ واہ واہ، واہ واہ، سارے ماتم کرو یار۔ واہ واہ، واہ واہ، ماں حسین دی راضی ہو جاوے۔ کوئی اٻاہل نہیں، لکھ وار آکھاں۔ بھائی جان، چار ہستیاں ایہو جہیاں گزریاں ہن، جنہاں دے موسم توں پہلے سر دے وال سفید ہن۔ کوئی تاں سوال کرے ہا، کیڑھیاں ہستیاں؟ پہلی ہستی یعقوب نبی، یوسف دی جدائی اچ رنا ہے، سر دے وال سفید۔ ݙوجھی ہستی رسول دی خالی ولی ہوئی دھی ہے، جݙاں دربار چوں خالی ولی ہے، سڳیاں دھیاں نہیں سنڄاتا۔ دھیاں آہدیاں، ویکھو کئی سوالݨ آ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، مینوں سنڄاݨو، سوالݨ تہاݙی ماں زہرا۔ آہدی ہئی، مینوں سنڄاݨو، میں تہاݙی ماں بتول ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کوشش کرے جیڑھا نہیں رو سڳے۔ تری ہستی کیڑھی ہے؟ سیدزادہ، کربلا اچ یعقوب یوسف دی لاش تے آیا ہے۔ سر جھولی اچ پا کے آہدا، اکبر جواب ݙیویں ہا، پیو ٻڈھڑا ہو ڳیا ہے۔ اکبر نہیں ٻولیا، سیدزادہ ٻولیا، میں وعدہ کر آیا۔ سارے ماتم کرو یار۔ چلو نہیں جیڑھا رو سڳیا۔ آخری ہستی کیڑھی ہے؟ حسین دی 7 سال دی ٻڈھڑی دھی ہے۔ جݙاں اکبر بھیݨ نوں محمل توں لہاوݨ ڳیا ہے، بیمار لتھی ہے، سر توں چادر جو ہٹی، اکبر آہدے، بھیݨ توں ٻڈھڑی آ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، اکبر متاں سمجھے محمل توں پہلے آہدی ہے، او تیری چڑھی جنج توں لتھی وے۔ سامعین محترم، اے ہن قمر عباس سملوانہ۔ ہݨ جناب ہاں، ٹھیک۔ ہاں، پڑھ۔